سلاف اول ناش کنند حتن سلامتن انشالله گیر حتن سلامتن یا ربی هیرو از که شیوه که سر ایر چکم او شیوه میبرینه یعنی پرپاشه هنک دبی بعجانی براشتی و فرنگان و سوتان هنک بیراد بی کباب کباب فقیری میبره وانی لید کرد بگو کباب فقیری نهار ملت بی بعجانی براشتی ايش كانوا بعجاني براشتي اسكيل سر سيلي بكم بينا بره وانا بمرابن كوني عم بعجاني براشتي وفرنگان يصوتون عم شو عم تشيدكن وخلكي ملت مي روجوبا يعني پر ملت بشبياني حاز دكي وتشيدكي وفرقاشا وايش كان هول بداره بكم بريكي دي سونغاز در دور خابشو پر در دور گی پاک ببن سبي و نفسی سیم بابه انسان در دوری ته پاک من تحاز بگی گوشی به چیکی آیش که نمیسا بلوک افا از که چه بکم سوی آرگولی چیکی آبنیرن مشینه آرگولی افا آنی جاز کرد لانو شنی سیله مکر آنی بگه بلوک افا جی آنی سکناندم سوی گوتش کی سیله لجوبه بچه‌هایی میکنم پردی پاکه لانو یعنی برای مشوار گوتیش یعنی کتا هابینه لندن مطبخ ابدا او شیگ نابه لانو پر گرمه از تحول ناکم یعنی پر راس پر گرمه یعنی نیش گوتنان گرمای عراق معروفه خلقی زانه ایگهاتی عراق او ایتی دار نشتی زانه گرمای عراق اشتونیه آشته از که اینا مثلا که داره که مطبقه ما به او از شیوی خواه سر گو ایر بکم او سر غازه بکم او دفرنه را بکم فرنه میشی وای ساجین جیه آشته مایی آنها که مطبقه من کل داره به ایشالا من بعد چی بینم مرابن که هم بعجانی خواه براشتی هم شتود که آشته مغرات خواهی پاک ششت بعجان و ایسوت و فرنگ اما گی پاک ششت حسبی ماله عایلی خواهی مزم بپرد که عایلی خواهی هندک بکن بس بعجانی براشتی یعنی مریگو دبریجه و پیرو تاما چهد که او دبه هندک دبن ایسوت آنش بنیرم وای سور او موانیا تشکی سورن با چلنگ منه بگردم ماشاءالله وای سوتان داره اشتوینه اشتام حس کرد گوانا اونم دیمنی ماشاءالله اشتوی سوت نپره شابو بر و ایشالله بعجانی ماشي بزر پیرات نبی هم کنار بریگیش که از که گیب برمه بریگی بعجانه
ام که تانك بكنا نابر قولن بن من ارنو بالشكل هوني معجوني متشكي ببزر كانوا متشقوصة ايرن نيفرو قرطن دي سبب بزر واسكن هون كي جيواني بكما من ارن برگش که امک بیالی قول که تانك بوی سر از روکم هوني هر دو هولیون منجلي فافي مصيري عارف كانوا على شارع ما يعني حال جارع عطاركته يعني برم لأنه حارات الشعب جوانية لورا نوتا تصوير قادون لورا هر او بكش مرة او بنت شوي شوكش مرة تشي بكا ونيا سيبيام كبار این رو چای خوشه معجونی براشتی من برای چوک خواهد خوشه این من عادت من گو از کاری که دکم گو از چای من نخون برای جانی مونک نابی آشتا الا که یعنی کاری خواه بکن چا خواه بکن یعنی برای دو از مونی بو اشتا خزیری من رحمتی دگو جرک الهام ما خواستی شکری من ام شکری خواه یعنی ام نابینه شکری من ناگه هم دیا ماشاءالله دگو شکری من داره دگو برای ما بکیستان ما دادانی و کسی یعنی به سالان دما کسی ونات خور مواد خور و جا کم هبو اوجی پرچای حزگه اوجی اعمال نبیخواه اوجی سافریان آلمانیا خدای شگیان راسل نه اره والا منو وید دگو الهام ما کاری خواد قدان دگو ایلهام من در را بیالا چاکه بسرده دگو چه؟ دگو ایلهام خزیری من دگو خزیری میشه بیسته دگو تی ایلهام را به زود چاکه بسرده قافی من تینگی قافی منه زود را به چاکش مرا سرده هم چاکه بخواه خزیری موارگات بیشه او هم دکنیان من دگو تو والا آپ و راسه یعنی هم دگو چای من نخوان یعنی نابه که الا چای مخونه اره والا هشته یعنی كهيرو كباب فقيري تشيكنا باشي باجي معروفة جيخ خالجي حاسكي شتا باره دقو مثلا شيفي قواني ذكرنا سار اير تشير كنا جوان بيقو كبابة يعني فقيرانا يعني تنه بنجي لو ما بيراد بيجن كباب فقيري واشي اما او بكنا يعني شتو ذكرنا ايه باره بروني اصلي واشي يعني راستيش كبابه ويدا ترى يعني كباب خلق دي خاشا بس وايا يعني شو كبابه خاش ترى بروني اصلي قلتي كابه ام بنيرن اما يون من واسون دي شوله بيلاند خاروينه روني اصلي گو هبه خاروينه قلت نبيجي اما بزيتي اصلي بكنا نوشي دورة فرنجونا أما فرنجة خوشي يواني دليم كم واني مداور بناكي
Very good. سیلا خمسة سبسيل زجار مبي بنرم بعجونا اسكنها بيبري رش كالتشوك بيبري رش وفاجي وانين كيف هبدخم از گیوه طبقه کم سبیل الان دوه طبقه دا از که جور تمام بعدی گو ببریجم از که هور کمه فرنگی خواهی مارگود نفسی بعجان آخواه بکن تشکی انا اما پیران خواهی تیکنه اوشی میبری راشی باشی جاهز بود اما که هر بعجان خواه ببریشم لاغه کنده اینو وانی برای کل کاندا وانی باشی بود کرد چون برای ما رو داشتم از وانی پر امارات میگم وانی خوار ندم من اشخاص چوب خراب کرده کاش تو دکن وانی دو چون کل که نیندا وانا وانی با شیوا دکرم بعدی نان خاطر قداندن حیان نان قدان تمام نیبرود بود و چوله جی مثلا کسکوی پر بیستان آنده چینن و وش خارانی شیوا پاپی چیل کرد اسکتش کی پیرم باز من هم بیالی تابو گرمشی که لب سکناندی که تقلا کنم بانا برایرم بود که چقدر سر
هو بالدجاج بدنا سرة مش عادتك مش هي الشي بيباري از حظكم بكم كمريحين بعض ببيرة بس طاليشي وقتی تدخلشي راستي خواشة او شي بيتاقري حين بيرة تعذبي بس خواشة اي تشت مري بيرة تعذبه خواشة كيف تاخدي خدينا سا برعين تاخدي بلدي بس بحب اختاروا في فرنجة مليون بيرة فرنجانة آنها اینجا دورا فرنگانه از که فرنگا گیو اجواکی که من گیو سردم فرنگانی نابینن بن از که گو تقلکن فرنگن نرمن گی بره نرمونه از که تقلکن اوکی از به آبیجی چناکم به آبی فرنگن لانو طعمی فاید به آبی نه از به آبی وقتی گو از وید اویکم سیلیکم به آبیج که بعد مساره سبی گوتش که پیرا بکاله بنارا فرنگان دیگه tudo نرمه که گیوانی به حلیتی دو
آنها بله فرنگ ایفا خالص بون یکی به طبقه کم طبیعی خسته از نام بیسر از گیوانی دکم یکی لانو طعمی فد بداری شویی دلیه با دروانه اینجا دورا ایسوتونه ناشی کنه با ایسوتونه تیشکی توش نست که вода моран ги жеда ама они сари با سبی زوریان از با داماران جیده بکنه دامارش دیده هم پرکه توش بزن او بانه پراتوشم باشی به توجهای خوشه ها بس سبی زاریان از داماران جید کمه و هندک ازتی کمه شکانم سوت میشی بانوانی بود سم باش چک مسر بعجان آمن های جو باید نیشته با اشتا مری بیش بیرو دعازبه برای موارا گوشت بس بیرو پراخ باشن اشتاونی هاونگی قدیا هیچ چه دورا هور کرنه از ذاتی فرانگان هور ناکم بعجانان و ایستوتان هور بکم و بگرم انشالله ناجی دورا هور کرنه از هور کرنهش بنهرم بس آنی که آنی ارتر ده پارچان کم ای هانی برای هورشی تعدین آدم آنی ای سوتان آنی گر لورين أو بكم أوقات أنا كيلون شو مرة وين؟ إشتا مقو أسكيروني أصلي ملاندرم قوش مرة وين؟ لورين هرا مسنوك شو مرة جاذبة كسبي أشوني إيردم. إشتا ملاندرم قو تيروني أصلي جمراني هات قو إلهم من نادية جمرة باروناني باشي بريرونده.
او جی پری یعنی شباب و ای اصلی و اماراتیه او جی پری رنده یعنی بری کشکی هنک روتی بچو بایمون گرتیه زایی پنج هزار و چقدر دینار 5500 دینار 5500 من بني ده اسكون اسكتيك ما لانه شي بي من افرا شوارع كريت جرك ناقصه كيني كمان بقاوره ای حاز دکه گو سیران و پیواز آنتیکه و شفارا سیران و پیواز اشتیکه من والله از پیواز سیران گریم مدی سیره ممال نمانه و لوانش بیت سیران از حاز ناکم کتیکی از وانی حاز دکم آشتم بی سیر کرد ایگو حاز که سیران تیکه و شفارا سیران تیکه ما بس مانی تشکی بقاوره جار از که فرنگان نیت کمان با کباب فقیریه برای آن دکرم یعنی جمعان کباب بود یعنی راستی جیبا شیبی آنی پرخاشوادی بنره تقریبا دوری 3 کیلو بعجان بون و تقریبا 2 کیلو نیو فرنگ بون و ایسود شوادیم دوری رب کیلو کیوانی ها بود یعنی سر ایرجی ایشه که غریب در کبه شتا اینو وی سر کمران از که هیدی وانی وی بقاوره ورگا خواشت به من که هیدی بدن هیدی چه زرعه لورین مساکا کش مراوین اما باشیم دورا فرنگانه باشی او آبم بودی امرا چند ناکم یعنی تعمی خواه و آبیده با بزراجی جو خواشن با فرنگ ایهانه مزه خواشن آنا وانی هیدی عمل هفدخم تشکی وانی شلوقیم بیجی هم خواشته بی من بیرا فشی فی سریر کریونه
بیبری رش برم پیوار کرد بس از که هندگی دیگ ما کفچوت با کفچوت تیش که کتیره نیدی کیفچی خویشی دیس از هندگی تیکم بس از طعمك ما هي دونك هنی خبری گیتام بکم ایمن از تشتی سر ایر بهین از خوزم تام بکم اینش تو به من بخون نیرو لازم این گرم باید اون بخون ها اینو بکن راستیش کبابه خوش دارم اینا تاسه از راکم یه خیلی چوی سردم بیوه چای امرو هرم دست بخون يلا يا رب ونسى الحق دوي مازنش برا تشيكن بايا بدي وخاشه دوي مجي اي بريتنه این ماستا دوي بري این مشکان جي هوا و هي خوش بود دوي مشکان بالطعم خير ماشي بقى این هست که گوانی سیله دا بخواه این طعم تره ها یعنی ایگو طعم دیگ خوازانه سیله دا بخواه آنی پاری خواه چکی وانی ویرونی وی بدیو آبی وی به وازه سری جی شيء غريب دارك هذا راسي برضه بطعم ترى والله واني طالب فيديو معهات ان شاء الله هم بعجبنا هاشي با مهیروجی کباب فقیری بو کباب فقیری واني پیراد بیشن کباب فقیری هنگش بی بعجانی براشتی جبیر نکش خوش که هر لایک بکن شیر بکن و چطور کن باور در کبه ساعت خوش بین خیر و خوشیدم